ماوس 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 ميلاد مصطفى زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سرکار قیامت مرحبا دار قیامت مرحبا مکے کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا رسوم کے بولو مرحبا خاک لہرا کر بولو مرحبا جھنڈے لہرا کر بولو مرحبا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ عيد ميلاد النبي زندہ باد عيد ميلاد مصطفى زندہ